Cours conducteur, page 11. Alors ici, huitièmement, je vous un exemple, une application sur les conducteurs. Alors, on considère deux sphères conductrices de rayon R1 égale à 1 cm et R2 égale à 10 cm très éloignées l'une de l'autre. Elles portent les charges électriques Q1 et Q2 respectivement. On relie les deux sphères avec un fil conducteur très fin. إذا هنا نعتبر كرتين ناقلتين نصف قطر الأولى R1 يساوي 1 سنتيمتر والثانية 10 R2 يساوي 10 سنتيمتر متباعدتين très éloignées l'une de l'autre. تحمل الشحن الكرة الأولى تحمل شحنة Q1 قيمتها 15 ناقص 8 كولون والكرة الثانية تحمل شحنة Q2 تساوي 6 في 10 ناقص 8 كولون. ونربط بين الناقلين بخيط خيط سمكه صغير جدا un fil très fin. Donc السؤال الأول calculer à l'équilibre électrostatique les nouvelles charges Q'1 et Q'2 des deux sphères. إذن السؤال قال لك بحث في التوازن الإلكتروستاتيكي الشحنة الجديدة المتوزعة على الكرة S1 Q'1 و S2 Q'2. D'accord? Alors, quand on relie les deux sphères, on obtient un nouveau conducteur composé de S1, S2 et le fil. Donc, chaque point de ce nouveau conducteur a le même potentiel. إذا هنا قبل الربط S1 شحنتها Q1 و S2 شحنتها Q2. بعد الربط بهذا الخيط الرقيق سمكه صغير جدا فهنا الشحنة تصبح Q'1 للكرة S1 والشحنة تصبح هنا Q'2 للكرة S2. دونك لما نربط هذا الناقل S1 وهذا الناقل S2 بناقل صغير هنا بخيط بهذا الخيط فالمجموعة S1 زائد الخيط زائد S2 هذه المجموعة الجديدة تكون ناقل وحيد ناقل جديد. إذن هذا الناقل الجديد له خاصيات النواقل أي ما من خاصيته ما هي؟ من خاصيته أن الكمون يكون ثابت في كل جهات في كل حجم هذا الناقل. أي ناخذ أي نقطة من الكرة S1 ناخذ أي نقطة من هذا الخيط ناخذ أي نقطة من الكرة S2 فالكمون يكون ثابت. فماذا هنا؟ c'est ce qu'on dit, on dit qu'ils ont le même potentiel. Donc V'1 هذا الكمون بعد الربط ل S1 سميناه V'1 والكمون ل S2 بعد الربط سميناه V'2. Ils sont les mêmes, donc j'ai V'1 est égal à V'2. Ok? Aussi, il y a une répartition des charges Q'1 sur S1, Q'2 sur S2. On peut négliger la charge portée par le fil car il est très fin. هنا كذلك قالوا لنا لما نربط ما بين الناقلين فيحدث هنا توزيع جديد للشحن سميناه Q'1 وهنا توزيع جديد للشحن سميه Q'2. هنا أهملنا الشحن التي تكون موجودة في هذا الخيط. لماذا؟ لأن اعتبرنا أن سمك هذا الخيط رقيق جدا فبالتالي الكمية من الشحن هنا تهمل بالمقارنة مع Q'1 و Q'2. هذا ما معناه لما يقول لك un fil très fin, c'est-à-dire qu'on néglige les charges qui se trouvent ici. S1 et S2 étant très éloignés, on considère qu'aucune sphère n'influence sur l'autre. أنا هنا عندنا خاصية أخرى قال لك الكرتان متباعدتين جدا. هذا ما معناه؟ معناه أن S1 لا تؤثر على S2
أي الشحن الموجودة في S1 لا تؤثر على الشحن الموجودة في S2 وبدوره الشحن الموجودة في الناقل S2 لا يؤثر على S1. دونك حنا شفنا إذا نبحث عن الكمون في بريم واحد. في بريم واحد قلنا بأن إذا نريد حساب الكمون لكرة دائما قلنا هذا مكافئ، الكمون يكون مكافئ لشحنة نقاطية كما لو تقع في المركز والمسافة هي R1 أي V بريم واحد يساوي K Q بريم 1 sur R1. D'accord? Donc V prime 1 c'est l'équivalent du charge ponctuel de distance R1. Donc c'est V prime 1 égale à K Q prime 1 sur R1. هذا V1 يساوي هذه القيمة لأن ما أخذناش قلنا S2 لا تؤثر على S1 ولكن في حالة ما إذا هنا قال المسافة ليس بعيدة جدا ولكن مسافة D ما، فهنا نطبق مبدأ التجميع. فالكمون في بريم 1 ماذا يساوي؟ يساوي الكمون هذا اللي وجدناه نزيد الكمون الناتج عن هذه الشحنة التي توجد على مسافة دي. دونك نزيد هنا زائد كي بريم 2 سور دي. بون ولكن هنا دي كبير جدا إذا هذا الكمون هذا نهمله. داكور؟ دونك on reste juste à cette expression là. Donc on fait la même chose pour V'2. Donc V'2 le calcul d'un potentiel d'une sphère, c'est comme si on a une charge ponctuelle qui se trouve à une distance R2. Donc V'2 égale à K Q'2 sur R2. وبالتالي عندنا V'1 égale à V'2 نعوض. Donc j'ai KQ'1 sur R1 يساوي K Q'2 sur R2 et cela implique que Q'1 est égal à R1 sur R2 Q'2. Q'1 يساوي R1 على 2 Q'2.